والصلاة والسلام على رسول الله الكريم. توكي ما كانني تابع لا اله الا الله شروط النواغد. طيب اوتينا دا شروط لا اله الا الله تابع كيتني شروط لا اله الا الله شيخ كتقو عارف أبي عبد الله محمد بن سعيد أبي عبد الله محمد بن محمد بن سعيد كني كتابة كيسة فندانا أهلا غير باتي تاني إتني كتابة كيرا غاني شروط لا إله إلا الله ورا دي قامنا لا إله إلا الله شروط نونيا قامنا شروط لا إله إلا الله seri kebe gada saha wala nati qaramo kebe gada saha muallif ken kenga kenina abu abdullah muhammadu ibn sa'id ibn sa'id abu abdullah muhammad ibn sa'id aha ogille darsu hillande nyai ken kanni safwanni sita rahmu sita naam aha faqad bayyana subhanahu wa ta'ala ati muhammad ibn سعيدي أتي وقد بيانا ألا بانغان ديندي يعني أفتام پانچين ديندي سنناقو مالا وتعالى أنكال لنغونتا أن من وحده أن من ننتي سرسو مني سيغة الأموم سرنبال مدنبسو وحدا أغدا لباناغو وأخلص إبادت له وأخلص كين كمانغ سنون ديندي ibadatahu alla batien allahu alla da anda alla batien chono ni nanya alla bani ada fo honya amin tentadi kene ikhlas aha walam yakhlit imanahu bishirk walam yakhlut ken kam man ya amin de nya imanahu ili mani ganka okay amanya kami bishirkete fil lakape fo ho sumanya kami amaka adinandi abatiyandi agollundi asfordi aha كان من الآمنين في الدنيا الله أكبر كان كين كمان غنيانا من الآمنين جل دنتنغا في الدنيا دوناري سربنوغا دنتنغا كو جل دوناري أمو كهيني كونغا وري آمانا غن توحيد مباني أدي أن توحيد انتنغو نتي الله يمبت ينغو كين كما أمو لنچ نني الله دا أن دنتنغو نتنياني نانتنغو نكران كاني شرني أمبري كديا وري أنجو تنتن تهوهوي mutawakkilu ala allah an atu fontan kitana kebe gama gira allah naam hobe garan kitani gawanan kitana fobe garan putuo kenni gawanan putuo ken kama aminu fi hayatihi tawhid gumen dun tan muntenye ni birendi joten tay kanen tay jeli duran bireke lomo ko do bugu mo ko do gud bugu ko to do bugu hakat ya ha junta kunni atu mantenye fusa adun tan muntenye wal akhirati adun tan muntenye ni lahara ga wori aji kenchirani i walla khallen kam tawhid allah gara kebe ko tawhid nyambunda nanti gana karawi da ngani akhiyaman kadi allah nadun tan ngunu yangan katanga nadun tan ngu gelle khaburandi nadun tan ngu liyam palle joti finchui al muhtadina ila siratil mustaqim kun kam anwani al muhtadina kanden tonga yani kande yemunga kubenu ko kande ila sirat katakilay mustaqimin كلك بتلون منتج ونقد إهدينا الصراط المستقيم. كونكم أنو أنا كين كلكم. قال تعالى. كلن كندي. الذين آمنوا. شربنوك تونغندي. ولم يلبسوا إيمانهم. إميلي ما نجعن كو كين يغمي. بظلم. تي تونج عندي يربي ما نبشرك. كظلم يره هلا كبه. إميلي هلا كبه يغمي. إمو منا هون نكوندي. أها. أولئك لهم الأمن. لأمنو أنترونغدي. Allah imi anda kokondo kun kamanu lahumul amnu duntenga ungida wahum muhtadu iko ikanda tonya Allah gati lahumul amnu kende ko ifla hayatayni biraw ko fil lisuli duna arukal lempale duntenga ungida ay wayani kandan ton khay naam ko binuga tongondi imanya gamindu suri limana gondi sila kapeke lesui naam ay amana nya fay alladhina akhlasu al-ibadata lahu kubenu gada lambaten khalasindi allada wahdahu abane nabane butu
ولم يخلطوا إيمانهم بالشرك إيمانهم من أقوى كنيا من بالشرك أنت في اللكبي وهم بذلك يكون أتيك أنت وحيدي موحدون الله تعالى موحدون الله الله بانا جم كنيا الله كم جم كلا بنتا يد الله باني أباناو نعم واللبس والإغادات عند اللبس وقت ولا ميلبس إيمانهم هاي اللي نكتب كلمة اللبس كي سيكون الخلط الخلط نغمين يعني نت اللبس يعني الخلط والظلم هنا أقتى الظلم يري أقتى مين اللي بان جن كون يغمي بالظلم كلمة الظلم كي يري شرك هلا كبين يعني لم يلبس إيمانهم بالظلم يعني بالشرك تهلا كبين ما في لا كبين بريسادي فعن عبد الله بن مسعود دليل ام بين اوت عبد الله بن مسعود رضي الله عنه الله غندون هذا قال اتي لما نزلت برام بيغا اين غيانكا الذين امنوا سربنوا كتوندي ولم يلبسوا ايمانهم بالظلم ايميل ايمومنا غنيا غميتي سيلا كبي صحابه نوني غرا فامو تو نوندنيا يبو سانتارني النبي تريندي قلنا يا رسول الله اوتي الله فاري اينا كو غنودي لم يظلم نفسه اغاميدو تورو pasti kita hasil itu yang undanya itu isteri wan orang gamat turan dengannya kita nore aha well farisan nanti dah laisa kama taqulun ai ati diga ai kemanya ko ko nga ko no mo gobe de to yang undanya ka ada amerika nyi kempe de to yang undanya ni yobo kala ka do to yang undanya baye ka ko ngara ti to yang undanya baye fe seran ta kisini kenga alam tasma'u ila qawli luqman li ibnihi aku sadaka quran ayatan baria ti kama luqman sahem gu luqman al hakim agar foba ko ire menda ganya wajini ya bunayya atilma la tushriku billahi maga hillandi ka wallahi inna shirka hilla kape la zulimun a'udhi anda warada gari zulumunyai tonyungunde pogore gore naya hilla tonyungunde sudanye yake agin kama nandangi hilla kape wala qadi bayyanati kalimatu tauhid wala qadi bayyana bayyanati كلمة التوحيد. أتى التوحيد إن دعامين دفتم بانشين دنيا. التوحيد أعظم بيان. أدى التوحيد بانغاندى أعظم بيان بانغاندى دفتم بانشين دفوقه. وأكمله. أدى هتيمانتى. وهي كلمة عظيمة. كني كلمة غورة أيدى كلمة كي كلمة كنو. كلمة غورة غورة أنا غدا التوحيد إن دعامين بانغاندى دفتم بانش. لا إله إلا الله. كنون لا إله إلا الله. كلمة التوحيد إن كيا. إذا أنت كلمة التوحيد كنني لا إله إلا الله هي التي كأني هنا شهد الله تعالى شهد بها شهد الله تعالى بها الله جسرتي الله يمسرتي كأي عين شهد الله أنه لا إله إلا بنفسه تيم الله يمركني نقول هذا وقت الصحارة الذات بالذات الله يمسرتي دوين أنتي باني أني بتيه أنتن هيجه الله يمسرتي دويتي ككلمي لا إله إلا الله. وشهد بها له الملائكة. ملاكيا نجدة الله دتي كدغامي. ملاكيا نقصيدة والملائكة تكون قصيدة أنه لا إله إلا الله. وأول العلم. توانودن كونو يقصيدة الله دعاني تكي. من خلقه. قبل الله تكهورن نقولني. كما قال تعالى. والله قرأ القرآن الكريم قم بتا. شهد الله. الله شهد. أنه لا إله إلا هو. ننتي تونغو تونغو. Bati kamane suntanu hakke ngada bati andi ma Allah ba ni subhan Allah yemesere durati kee ke ngose wal malaikatu malaika nun qasede ntenga annahu la ilaha illa Allah wa ulul ilmi tuanu dun ko nun qasede ntenga annahu la ilaha illa Allah qaiman bil qist aywa Allah ba ni sikka nanga titelongonta kunga Allah ba ni telongonte aldaga dangi Allah di telongonte ntano telongonte be nyenge nta kitena telongoendi kutunde nta kitena di Mungguenta kita na dikenta no. Kaya hong kuteng chukata ngi kita, mungguen ngi kita, erenu ngi kita na. Naam. La ilaha illahu. Tongubati kamane suntano illahu gantake ngalla. Al azizul hakim. Ani rani indana ngkore, al hakim, ani kitike mundi indana nga. فلا إله إلا الله. كلا إله إلا الله. كلمة الإسلام. سلام أكون ديك أمين نكيادة. اللون سلام أكون ديك أيدة. لا يصح إسلام أحد. سربان إسلام غل أنت يسرنا. إلا بمعرفة ما. جنتي فنت ينعا. ودعت له. يقدر كنتي لا إله إلا الله.
ودلت عليه لا اله الا الله ركندن دي نكن كما لا اله الا الله هي بشروط بنو تقوى دا لا اله الا الله غو كندن نفوي كويونا نيا وما خانيا انشلا ما قول لنت سر ما كينيا ودو ان كينيا تونو ان تونو ان غول اكم وقبوله ادارا غندي ان ارا غن دوغتاي والانقياد والانقياد ادو دقاي غنن دقايا للعمل به غول ندان تاي لا اله الا الله غدا هو من غول غني انن دقاي نيونكي جونغاي نادباري وهي كلمه الاخلاص اتيك لا اله الا الله غدا اني كلمه الاخلاص خلاص يندغا منايا المنافيه للشرك اغني قتان دانا هيلا كبند وران غنات لا اله ان قتندي الا الله ان جبتندي aini katanda nanga hilaka penda nanga hilaka pesu kataba kano wa kalimatu taqwa aini Allah nkane ndiga menka la ilaha illallah aini kalimatu l'islam aini kalimatu tawheed aini kalimatu l'ikhlas aini kalimatu taqwa alati taqi qailaha kebegi konga nantangana min ash-shirk baka filaka penga angara kotanta kafila ndika palla iku iki aini kahir no kuga barai pasiki wawure tu نبي نيما كي غريكات يا غاتي يا ايوان ناس قولوا لا اله الا الله تفلحون يما دو غاكور وري واورتو كي كي وري غاني كان قايد نعم عليكم ان قتنا ننتان من الشرك بالله بكا هلا كبن تلين نتان كل انت في لاند سكونو الله وهي كلمه اتي كي ديغامي كون ننت لا اله الا الله ديغامي اني الفارقه بين الكفر والاسلام اني فتندان ان كاهر كون الاسلام كون نغا سربكت لا اله الا الله اني الاسلام دي فرانسين كي تن الاسلام ني نغا يبي غبر كونو كي ني كافري اند حرم فتا بكا مين الاسلام نون كوين كافر نون كوي كلمه الشهاده وبها بعث جميع الانبياء والمرسلين النبي يمن قيفار قالوا سوقيت كايده نوتوفا با ادم عليه الصلاه والسلام النبي يمن قيفار هو هوغري الله رك ديغامي اكينا سوينانتي دلكتي متونغاي لا كوندا لا اله الا الله تنوبت كمانن تنو ملباني قال تعالى الله تعالى دالي ولقد بعثنا في كل امه ودا خيندنيا امتو سودي جامانتا ودان يسوغا دانغي كي دوناري ودا خيندنيا اينوكونغا رسولا فاري ودا فاري غاري سوي اني عبد الله فاروكو غاري مني سوري ديغامباني اكو اني عبد الله ننتي قد الله بانا غانكا خوباتيامي واشتاني بو طاو تخالاتو باكا منونونغا ربا منون دوتانغا باكيا وشهادتو سيدي الله اله الا الله ننتي تونغوبات كمان انتو الله غه الاحد الصمد الاحد الله عيني باني الصمد عيني قرقره تونكا قرقره تونكا كبتك هونجو حاجوناي الله حاجونته هوي لا يحتاج الى شيء ولا اشياء محتاجون اليه الله كينني الله احدون تحرباني قفوك سوق حاجونا اكن الله نعم الذي لم يلد الله كبي اما ساره كوي ولم يولد اما ساره كوي اما بو فوي فوما بغي ولم يكن له كفوا احد قوانچ منيا دباني يعني احدن تونكا باني قوانچ انتي نان دال دوكيان قوا دوكيان بو ميا دو كينجن تاي بتين تاي ادو فوما ما كيتت كلسوي ايري باري باجو الذي كبي نفى شرك الاعظم كلا اله الا الله فهينا دايده نفع اغا قتندي الشرك في لكبن الله اعظم في لكبن قراسي وعليه نسبه القبله كم بكن تنتكي كما كوي القبله الكعبه الكعبه ننتنده ان اول بيت ودع للناس الذي ببكا اتنتكي كما لا اله الا الله الكعبه شبت من تاكي كما الله باني نمبتي وبه حقنت الدماء هرون تانجيتي كاي كودام برن نانتانغي يمكان جوك امبرن جوكو يمكان جوغي يمكان كري ان لا اله الا الله كوننوغي ياني دي اسم من دماءهم واموالهم الا بحق الاسلام والاموال نابرون تانجيتاي انناكو انغا دوغاي سيرنتا خين نان نابرن موتو تي كاهيرن نان نانيا خني ماي وان فصلت الدار الايمان liman ganka hunta nka akutiti kiyai min ad-dar al-kufr baka kafira hunka kahira hunka ntui
limani gan ka hunkan tu isere beno gadunga kendi game kunya kanun ni limani gan mu'minin kanu mu'minin debu mu'minun kundanu fobeno gabara kendi game kunya ni kafirin jamanu do kafirin kanu do kafirin kundanu wa sahhati bihi millatu dinan chaati kayde kendi game sante gan tamma dinan tamma kade milla yaani din dinan ya dina sante ti la ilaha illa allah la ilaha illa allah di manan di haqiqan gan tano dinan tano dina begano dina watun tanyani wa qamati bihi shari'atu shari'an chigiti kay koy la ilaha illa allah shari'an chigiti kay sababu ibegana dungai akitu begano kondi shari'an ngurno kenya kama wastaqarrati bihi ad-diyanatu dina ganka kunchabati tay wastaqarrati asabati bihi tike digamei ad-diyanatu dina ganka وهذه الرساله كيرس كليتري كوندو التي كليتري به اسال الله ايك ابو سعيد قال لنا غنا ان يجعلها محمد بن سعيد اتي والله نغنا كليتري بوچنا بي فاسانا الله نانيا خالصه لوجهه انا نيا خلاص يي انا نيا الله يسوم باندا اما غنيا وتي وسيي اما غنيا تي دو كويي ان الله نغنا غولكنا نيا الله باندا جيتو غناي وأن ينفع بها خلقه الله نيتك هونون نهتي ككتابي في بيان شيء من تلك المعاني فنن نفتم بانشندن دي جلكم ماننوي ويري لا إله إلا الله مانا سرلان تفتم بانشني قيغنا كتب بچين بفتم بانشنا دي والله نياغنا أنا سلامنون نهتي أنا إمتونون نهتي ففيها أبا كليتري نخون دي بحول الله تي الله سمبن آني الله كتودا وقوته أدا سمبن بيان معنى لا اله الا الله لا اله الا الله ما نم بطم بنچندن او كتابي كده كوي كليتري بي فوير كنو محمد بن سعيد اتي اتوغني عبد الله اتوغني محمد بن سعيد اتي كتابي كده لا اله الا الله ما نم بنگنتن ادي ده ان شاء الله وبيان شروطها ادا شرطن بطم بنچنده لا اله الا الله شرطنو قم بطم بنچن او كتري كتابي كده ونواقضها ادا غرو جاندانو نواقض الاسلام انوت لا اله الا الله انغو اغولو نيغونو نانا اناني غولي باني وام ما جيكو باني وان كند لا اله الا الله غرو لا اله الا الله حن نينيا كما اسلامي فتاغ ان كافر هم بينو كينيانا ورني كو كو كتاب كندي كوي نواقض الاسلام تم يهو غورو غلوبال نو بينو كوني تم كانغنا دغ فقها نون كون كتابوندي hogabe ngano re asuka sahante jani serendi nanga bonnoti hobe na nyam pay sal dango sumuno la ilaha illallah anda ko me anda jarne kahiriya nanga ate ken ka hatam pajin dango kitabe gadi wa tarafin min fadailha ado tonte buchine bi mana kara buchine gelli la ilaha illallah fasangun ta honga inta hogabe kono ken di riwa honneritini fadailu la ilaha illallah wa irabiha wa i'rabiha ada bangandi de ngana i'rabum mu yani bayan na fasak mun ta umbangandi as'alu allah ta'ala wallahu ta'ala nyagana bi asma'ihil husna ta taqashirukui wa sifatihil musla ado agmakan kutun kubal musla ikhima wurgin tengani an yarzuqna al ikhlas an yarzuqana ano warida gawara annike gari keta yarzuqa fil mudari an yarzuqana ano warijaqa fil al ikhlas ano warijaqa khalasinga khalasinga uga khalasinden do senondinde nyana fil qasdi kare kare hoke do fayke be kare kare ne adanya allah baneda wan niyyati ado nganiya kana nya allah baneda wal ihsan fil qawli wal amali walla nyaga na shiro en uga shirondinde nyana o sefondi ado golundi وأن يتقبل منا هو الله نيا غنا غندا غوله كيرا غوداغاني بوجوهه تي بيوتا يا خنچ يوغ داري تي يا خسو كم والله نيا غنا الله نراغا وكرمه ادا بوجوده تلفون نانچراغونغا وكرمه بوجوده تلفون نانچراغونغا جوادون فنانچرا جودون فنانچراغو بجوده تافون نانچراغونغا وكرمه ادا درون تاكو كلمه نفلي يغان تامي كام ماي سوفون نانچراغو نيوود يغان ري مي كام ما الكرم ني حقيقه موتو الكرامه تو اصلن ماني حقيقه ني ماني درون تاكو
بجوده تلا فنان شراهونا وكرامه أراتون كدرون تاهونا وهو على كل شيء قدير أكين الله نراني انتنا فوه سوكا مفنتا كاينا لا يؤججه شيء وصلى الله على نبينا محمد الله غنيم عندي ننتي غندي ونبي منك محمد وعلى أبويه إبراهيم وإسماعيل أدافا بنوم كما كان النبي الله إبراهيم دو إسماعيل وعلى سائر الأنبياء والمرسلين أدو النبي نمون دو قفار ونشكتون كما وعلى آله أدو النبي دونكونو وأصحابه أجمع أدو صحابة نوكوكوبين وغدي كبال لما غدنا مبريكي تدينا أجمعين إسو كومان دي وسلم تسليما كثيرا أغن كسندي كسندي هو غبي وآخر دعوانا أخرين دي لغرين أغال لخلت هو لغر بي أن الحمد لله رب العالمين كنين أنت تيجي وعلا دنغني تغهون انشو كمانغني الله كبي نصر كيسو المقدمة نيو يا الله والصلاة والسلام على